بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، آج ہم آگے پڑھیں گے، چلیے شروع کرتے ہیں۔ با الف صبر با، با صبر بب، با زیر بیب، با پیش بب، بب بیب بب، با زبر بب، با زیر بیب، با پیش بب، بب بیب بب، باتا صبر بت، باتا زیر بیت، باتا پیش بت، بت بیت بت، باٹا زبر بٹ، باٹا زیر بیٹ، باٹا پیش بٹ، بٹ بیٹ بٹ، باتا زبر بت، باتا زیر بیت، باتا پیش بت، بت بیت بت، باجیم زبر بج، باجیم زیر بج، باجیم پیش بج، بج بیج بج، باچا زبر بچ، باچا زیر بیچ، باچا پیش بچ، بچ بیچ بچ، باحا زبر بح، باحا زیر بیح، باحا پیش بوح، بح بیح بوح، باخا زبر بخ، باخا زیر بخ، باخا پیش بخ، بخ بخ بخ، بادا زبر بد، بادا زیر بد، بادال پیش بد، بد بد بد، باڈال زبر بڈ، باڈال زیر بڈ، باڈال پیش بڈ، بڈ بڈ بڈ، بادال زبر بد، بادال زیر بد، بادال پیش بز، بز بز بز، باڑا زبر بڑ، باڑا زیر بڑ، باڑا پیش بڑ، بڑ بڑ بڑ، بازا زبر بز، بازا زیر بز، بازا پیش بز، بز بز بز، بازا زبر بز، بازا زیر بز، بازا پیش بز، بز بز بز، باسین زبر بس، باسین زیر بس، باسین پیش بس، بس بس بس، باشین زبر بش، باشین زیر بش، باشین پیش بش، بش بش بش، باسات زبر بس، باسات زیر بس، باسات پیش بس، بس بس بس، بازات زبر بز، بازات زیر بز، بازات پیش بز، بز بز بز، باتا زبر بت، باتا زیر بت، باتا پیش بت، بت بت بت، بازا زبر بز، بازا زیر بز، بازا پیش بز، بز بز بز، با عین زبر با، با عین زیر بیع، با عین پیش بوع، با بیع بوع، با غین زبر بغ، با غین زیر بغ، با غین پیش بغ، بغ بگ بگ، بافا زبر بف، بافا زیر بیف، بافا پیش بف، بف بیف بف، باقاب زبر بق، باقاب زیر بق، باقاب پیش بق، بق بق بق، باکاب زبر بک، باکاب زیر بک، باکاب پیش بک، بک بک بک، باگاب زبر بگ، باگاب زیر بگ، باگاب پیش بگ، بگ بگ بگ، بالام زبر بل، بالام زیر بل، بالام پیش بل، بل بل بل، بامیم زبر بم، بامیم زیر بیم، بامیم پیش بم، بم بیم بم، بانون زبر بن، بانون زیر بن، بانون پیش بن، بن بن بن، باہا زبر بہ، باہا زیر بہ، باہا پیش بہ، بہ بہ بہ،